اريد اقضي العمر وحدي واعود نفسي على النسيان، خو ما ابقى متعذب وانا ادري العمر خلصان. المن باقي سهران اتعب ليش صحتي، خطيه هموم واحزان يا روحي شقد حملتي، بعد ما خلي انسان يجي حتى بصفنتي، والله يسامح الجان بسبب كسري ووقعتي. الله الله. عفتكم وانتهت وعشرتكم قضت، لا تردوا لابد إذا دار الوكيل.